اساں شادی کیتی ٻیٹھے، کوئی چوری نہیں کیتی ٻیٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک، خوش؟ اللہ دا کرم بھائی جان، تساں سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے، ٻال ٻچے ٹھیک ہے؟ اللہ دی رحمت، دعاواں ہن۔ تساں ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ اچھا سئیں، اپݨا ناں کیا تھی ڳیا سئیں؟ محمد اقبال۔ محمد اقبال، اپݨی قوم؟ قوم فقیر بلوچ۔ واہ واہ۔ سݨاؤ، کیویں زندگی گزردی پئی ہے؟ کاکا، ایہو پن منگ تے گزارا کریندے ودے، ٻہݨ دی جگہ ہے کائنا، ٻال ہن ماشاءاللہ، روز ایہو پن منگ تے ودے کریندے ہیں۔ کہیں ویلے تیݙے کول، کہیں ویلے ٻئی جا، کہیں ویلے ٻئی جا، جتھاں پسارا مل ڳیا، ٻہہ ڳیوسے۔ اچھا۔ جی۔ کتی بھرا ہاوے سئیں؟ بھرا شکر الحمدللہ، ہݨ ست اٹھ ہاسے، ہݨ ترے چار بچے ودے ہیں۔ ٻئے کتھاں رہندے پن؟ ٻئے کوئی وی کھنڈے پونڈے، ݙو اساں کٹھے ہیں، ݙو کھنڈے پونڈے ہیں۔ اچھا۔ کیا ناں ہے انہاں دے سئیں؟ ہک وݙے دا ناں اسلم ہے، ٻئے دا ناں اقبال، ٻئے دا ناں بلال، ٻئے دا ناں شہباز۔ واہ واہ۔ اچھا، ولے تساں شادی کݙاں کیتی ہے سئیں؟ میکوں تقریباً ڈھائی ترے سال تھئے کھڑے۔ ڈھائی ترے سال۔ ٻال چوکھے نی؟ ہک بی بی، ہک نکی ہے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہا جیڑھی پینگھے ستی پئی ہے؟ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ہݨ آپس وچ زندگی چنڳی اچھی گزردی پئی ہے، خوش ہیوے تاں؟ شکر الحمدللہ، خوش ہے، چنڳی زندگی گزردی پئی ہے، پن منگ تے گزارا، پیٹ پالݨ دا ہے، ٻالاں دا ہے اپݨے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جی ہاں۔ توں ٻول۔ ہاں، کیویں زندگی گزردی پئی ہے؟ خوش ہیں ایندے نال؟ جی ہاں، جی ہاں بھائی جان۔ اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، ول ہݨ اے جیویں زندگی گزردی پئی ہے، در پدر دی، کیا توں ایندے نال خوش ہیں بالکل؟ جی ہاں، جی ہاں، اللہ دا شکر ہے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ شادی کوں ݙو اڈھائی سال تھی ڳئے۔ جی ہاں۔ بھائی ݙیکھو میری ڳالھ سݨو، ہݨ گزارا تاں کرݨا ہی ہے نا۔ صحیح ہے۔ بھاویں رکھی کھاواں، مسی کھاواں، گھر تے بیٹھی ہاں نا عزت دی۔ صحیح ہے، بالکل، بالکل۔ اپݨے ٻالاں نال ڈھڈ پلیندے پئے آں، آپ ہی اپݨا گزارا کریندے پئے آں۔ اساں کرݨا تاں ہے نا، کہیں نہ کہیں پاسے تاں کرݨا ہی ہے نا۔ صحیح ہے۔ یار تیݙا ہووے ول تاں چلو سکون دا ٻہہ کے کماوݨا، کھاوݨا، پیوݨا، میکوں نال کھواوݨا۔ جیویں ہوں شاید رلدے کھڑے، اونویں میں رلدی کھڑی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، تہاݙا امی ابا؟ او فوت تھی ڳئے۔ چوکھا سر، کتھاں دی تہاݙی پہلے رہائش اصل ہئی کتھاں دی؟ کیڑھی جاہ تے رہ ویندے ہاؤ زیادہ طور اکثر؟ جہان موت ہے۔ اچھا۔ پیو ݙاݙے دی جگہ اتھاں ہی مقصد جاہ مکان۔ ول اتھوں وݙیرا اٹھیا، ول اتھاں کرا ڳیا، ڄام سونو دے کول، ماما پیرانا دی نون بہشتی کول۔ جی ہاں۔ اتھاں مقصد میں کھنڈ پوندے، کہیں ویلے کتھاں ٻہہ ویندا بہشتی، کہیں ویلے کتھاں۔ ساݙی اماں اکھیں توں نبینی، پیو ساݙے مقصد، ساݙی والدہ دی وی کیتی، اساں ڄمیوسے ساݙی وی اوں کیتی۔ اوں ہی غریباں تے گزار ڳیا۔ اچھا۔ شکر الحمدللہ، جیڑھا وقت ہے سوہݨا نبھا ڳئے۔ سئیں دا مقصد ساݙی ٻہݨ دی جاہ کائنی، اساں اپݨے او پن منگ تے گزارا ودے کریندے۔ چل ہݨ توں ڳالھ ݙے۔ میں ول زندگی تے گزارنی ہے نا، اوکھی ہوواں سوکھی ہوواں، نال تاں ہاں انہاں دے۔ صحیح ہے، صحیح ہے۔ جیویں اے آکھݨ گے میں اونویں کرنی ہے انہاں دی۔ سݨنا وی انہاں دی اونویں، کرنی وی اونویں ہی ہے۔ اللہ کدے نہ کدے جگہ دے ہی ݙیوے گا۔ اچھا، تے تہاݙا ماء پیو کتھوں دا ہے؟ میرا ماء پیو کراچی دا۔ کراچی دا؟ جی ہاں، جی۔ اچھا، اچھا۔ کتی بھیݨیں بھرا ہیوے تساں؟ اساں تن بھیݨ بھرا۔ ترائے بھیݨیاں تھی ڳئیاں، ہک بھرا تھی ڳیا۔ ترائے بھیݨیں؟ حاضر موقع ݙو ہے، ݙو بھیݨیں۔ ایں وقت ݙو ہیں اساں، بھیݨیں تے ہک بھرا ہے۔ اچھا۔ تے انہاں دی زندگی کیویں گزردی پئی؟ او کیا کاروبار کریندن؟ او اپݨا کیا ناں دا؟ کراچی بنگلے تے نوکری۔ بنگلے تے نوکری کریندے ودن۔ اچھا۔ ابو امی اتھائیں۔ او وݙیرا وی میرا اتھائیں ہے، وݙیری میری اتھائیں ہے، انہاں کول۔ اچھا۔ بس وݙیرا وی ٹرݨ دا جوڳا کونی شودا۔ ہاں دوستو، ݙیہدے پئے وے کہ غریب دی کوئی زندگی کائنی، غریب دیاں خواہشاں دل دے وچ ایویں رہ ویندین، دل ہی دل دے وچ، کہ کجھ او وی لوک ہن جیڑھے لوک پیسے کوں وی تھݙے مریندے ودن۔ اتنا پیسہ بے بہا ہے انہاں دے کول کہ انہاں کوں پتہ کائنی کہ ساݙے کول کتنا پیسہ ہے۔ لیکن کجھ لوک او ہن جیڑھے روزی واسطے وی تنگ ہن شودے، پن منگ تے گزارا کریندن، ہک ٹائم دی ہوندی ہے، ہک ٹائم دی نہیں ہوندی۔ تے اللہ دا شکر ادا کر ٻاہندن، او وی الحمدللہ۔ تاں اپݨا حق ہے کہ آپاں انہاں غریباں دی مدد کروں، آپاں جتنا تھی سڳے انہاں دا احساس کروں غریب دا۔ دوستو، کیونکہ اللہ پاک دا فرمان ہے، غریب دا احساس جیڑھا کریندے، اللہ پاک اوندے اتے رحمتاں دی بارش کریندے۔ تاں ایویں ہی ساکوں چاہیدا ہے انہاں دی مدد کرݨ دا، اساں مقصد کوشش کروں مدد کرݨ دی جتنا تھی سڳے۔ اگر انہاں غریباں دی مدد کرݨ واسطے تساں کجھ ہیلپ کر سڳدے وے، تاں اساں ایں ویڈیو دے اتے نمبر ݙے ݙیسوں۔ ایں ویڈیو دے اتے نمبر ہوسی پیا، اوں نمبر تے تساں رابطہ کر سڳدے وے انہاں the help واسطے۔ تہاݙی مہربانی ہوسی۔ دعا کرو اللہ پاک ہر مسلمان دی خیر فرماوے۔ دعا ہے اللہ پاک تہاکوں وی خیر خیریت نال رکھے اور خوشیاں ݙیوے، ڈھیر ڈھیر خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ اللہ حافظ۔ رتے بٹن۔